بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مروچی مئے سلسلہ توحید ءِ پنجمی موضوع انت اور مئے مرچیگیں موضوع کہ ہستیں عزیزان محترم، اللہ تبارک و تعالی ءِ نامانی احترام ءِ بابتا انت۔ اللہ سبحانہ و تعالی ءِ نام کہ ہستاں، باید انت انسان آئینی اکرام ءَ بکنت، آئینی اجلال ءَ بکنت و آئینی احترام ءَ بکنت و آئینی کہ ہستیں توہین ءَ مکنت۔ انچو کہ ما شما سرپدیں عزیزان محترم، ما وتی لہتے گوستگیں موضوعانی تہا بیان کتگا کہ اللہ سبحانہ و تعالی ءِ نام ہستاں رب کریم سبحانہ و تعالی، ہما کہ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ذکر کتگاں یا انا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ وتی سنت مبارک تہا کہ ہستیں ذکر کتگاں، یا انا ہما ناماں کہ سوائے رب العالمین ءَ آ ناماں کہ ہستیں دگہ کس نہ زان۔ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینیت، وللہ الاسماء الحسنی فادعوہ بها۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائینیت کہ اللہ لا الہ الا هو لہ الاسماء الحسنی۔ و ہمے وڑا اللہ سبحانہ و تعالی ارشاد فرمائینیت دگہ آیت تہا، قل ادعوا اللہ او ادعوا الرحمن ایاً ما تدعوا فلہ الاسماء الحسنی۔ و حدیث تہا اتکا، انچو کہ مسند امام احمد و مستدرک الحاکم و صحیح ابن حبان و طبرانی ءِ کہ ہستیں حدیث انت، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دعا لوٹت و ہمے دعا ءِ تہا کہ ہستیں ارشاد فرمائینتے، اللہم انی اسألک بکل اسم هو لک سمیت به نفسک او انزلته فی کتابک او علمته احدا من خلقک او استأثرت به فی علم الغیب عندک۔ تو اے ہستیں عزیزان محترم، آخری جملہ کہ ہستیں مئے شاہدیں، او استأثرت به فی علم الغیب عندک۔ یا رب العالمین، ہما نام، آ ناماں سوائے تئیگا کہ ہستیں کس نہ زان۔ چہ ہمے دعا ءَ چہ زانگ بی لہتے ہنچیں نام ہا، آ نام رب العالمین ئیگ انت، رب کریم ئیگ انت سبحانہ و تعالی، اور سوائے رب العالمین آ ناماں کہ ہستیں دگہ کس نہ زان۔ حتیٰ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ ہستیں آ ناماں نہ زانت علیہ الصلوۃ والسلام۔ اور ہنچو کہ ما گوشتا عزیزان محترم، رب العالمین ءِ نام کہ ہستیں درو حسنایاں۔ حسنا بیانے کہ پورا انت، پاک انت درو، اشانی تہا کمی و نقص کہ ہستیں منی۔ اور انسان سرا کہ ہستیں واجب ہمشیں کہ وہدے انگا اللہ سبحانہ و تعالی ءِ نام و صفاتاں زان تو آ وہدے اشانی احترام و اجلال و اکرام کنت، گڑا آئی واسطہ پدا مندوب و مشروع ہمشیں کہ آ ہمے ناماں کہ ہستیں یا انا ہمے صفاتاں کہ ہستیں، اللہ سبحانہ و تعالی کہ ہستیں توار پر بجن، دعا بلوٹیت۔ مثال کے طور پر بگوشی کہ یا رحمان و یا رحیم، یا کہ انا یا رحمان ارحمنی، یا رحیم ارحمنی، یا انا یا حی یا قیوم، یا انا یا ذا الجلال والاکرام، یا انا کہ یا رزاق ارزقنی۔ تو اے عزیزان محترم، وہدے کہ انسان ہمے نامانی کہ ہستیں توسل کن، رب العالمین کہ ہستیں دعا کن، اے یک سببے بیت کہ آئی دعا کہ ہستیں جلدی قبول بہ بی۔ تو باید انت انسان کہ ہستیں اللہ سبحانہ و تعالی نام کہ ہستاں آئینی احترام بکنت، آئینی اجلال بکنت اور توہین مکن اللہ سبحانہ و تعالی نامانی۔ و اے ہم جائز نہ عزیزان محترم کہ یک شخصے اللہ سبحانہ و تعالی ناما کہ ہستیں بزیری تو پد یک مخلوق سرا کہ ہستیں ہمے ناما کہ ہستیں ببندی، سوائے یک مخلوق سرا کہ نہ وتی ناما ببندی۔ اور مئے حدیث کہ ہستیں نی دیما کہتے انشاءاللہ ہمیش بابتائیں۔ و خاص کر عزیزان محترم، مثال کے طور پر اللہ یا کہ انا الرحمن، اے ہنچیں خاصیں ناما سوائے اے خاص رب العالمین کا سبحانہ و تعالی۔ اے ناما کہ ہستیں کس زرت نہ کن، نہ وتی واسطہ، نہ یکے واسطہ۔ انگا خدا نہ واسطہ انگا یکے زرتاں جاہلی وجہ چی یا کہ ناعلمی وجہ چی، تو باید انت انگا وہدے کہ آ سرپد بی، تو باید انت کہ ہستیں عزیزان محترم آ پدا اے ناما کہ ہستیں بدلی بکنت، رب العالمین نامانی اجلال و اکرام بکنت و آ پدا ہمے نام کہ ہستیں آیا زرتگ تاں یا وتی واسطہ کہ یکے واسطہ آیا پدا بدلی بکنت، یک نامی بکنتے۔ انچو کہ سنن ابی داود و سنن نسائی شریف حدیث انت، حضرت ابی شریح رضی اللہ عنہ ارشاد فرمائنی، اشیا کنیہ بیتا عزیزان محترم۔ کنیہ چیا گوشگ بی؟ کنیہ ہمشہ عزیزان محترم عربی تہا اشیا گوشنتے ما صدر بأب او ام۔ کنیہ معنی ہمشہ عزیزان محترم کہ آئی تہا پت یا کہ نہ مات استعمال بی بی۔ مثال کے طور پر ابی عبداللہ، یک انسانے ہا، آئی انگا چکے ہا، آئی چک نام عبداللہ انت، تو آئیا چی گوشگ بی؟ آئیا، آئی ناما کہ ہستیں توار پر نہ جنا، آئیا گوشنتے ابی عبداللہ۔ و ہمے وڑا انگا جنین آدمی ہست، مثال تو اے سنت تہا اتکا انگا جنین آدمی ہستیں، تو یکے انگا لوٹیا جنین آدما کہ ہستیں توار پر جاں، تو اے نہ کہ آئی ناما بگریت، و بہتر ہمشے کہ آئیا ہما کہ آئی مستریں چکے بگوشی ام ہان، مثال کے طور پر بگوشی ام فلانی، انگا آئی نام عبداللہ ہیں، بگوشی ام عبداللہ۔ شیخا کہ ہستیں ہمیں مثال داتا اور یہ کہ ہستیں سنت تہا اتکا ام ہان ہے۔ او انگا ما سنت تہا بچاریں عزیزان محترم پیغمبر صلی اللہ علیہ وسلم ہے، اے وڑی مثال بے شمارا کہ ہستیں باز انت۔ تو کنیہ کہ استیں عزیزان محترم ہمشی ءَ گوشگ بی۔ تو حضرت ابی شریح رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ آئی کنیہ مردماں کہ استیں ایر کتا ابا الحکم، فیصلہ کنوک۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ تئی ای کنیہ کہ استیں، ہمے کہ تو پر وت واسطہ کہ استیں ایر کتا یا کہ نہ مردماں تئی سرا ایر کتا، ای کہ استیں شر و برابر نہیں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ان اللہ هو الحکم و الیہ الحکم۔ پدا ارشاد فرمائنت پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ فیصلہ کنوک رب العالمین سبحانہ و تعالی، و الیہ الحکم، اور وہدے کہ مسئلہ مسائل کہ استیں پیش کائیں انسانان درمیانا، انسان کہ استیں اشانا پدا کئی نیمگا رد کنت، کئی نیمگا کہ استیں پدا چہ ایون مسئلہ کہ استیں واپس کن۔ انچو کہ اللہ سبحانہ وتعالی ارشاد فرمائنت وتی قرآن پاک ءِ تہا، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ۔ تو اے مسئلہ مسائل کہ استاں دنیا ءِ عزیزان محترم وہدے کہ پیش کایاں انسانان تا انگا نا اتفاقی کہ استیں پیش آت، انسان کہ استیں اختلاف بیتا، مسئلہ انگا پیش آت، تو اشاں کہ استیں اے مسئلہ کہ استیں کئی نیمگا واپس کناں، کئی نیمگا رد کناں؟ رب العالمین سبحانہ و تعالی، پرچا کہ فیصلہ کنوک ہمائیں رب کریم سبحانہ و تعالی۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استیں منع کو کہ تو پر وت واسطہ اے کنیہ یا کہ نہ انگا مردماں تئی سرا اے کہ استیں نام بستا، تو کہ استیں ہمے نام اختیار بکن، ابا الحکم۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے بیان کو تو آئیا کہ استیں علت گو کہ پرچا منا کہ استیں مردم اے ناما کہ استیں توار پر جناں۔ تو آئیا ارشاد فرمائیت کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منی قوم کہ استیں وہدے کہ نا اتفاق بنت، شن درمیان اختلاف پیدا بی، اے منی گورا کایاں، من کہ استیں شن درمیان فیصلہ کناں۔ من وہدے کہ فیصلہ کناں تو دوئیں مردم کہ استاں راضی بنت۔ اشی معنی ہمیشی عزیزان محترم گوشی اے نام کہ استیں من اختیار نہ کتا، اے نام کہ استیں مردمانا کہ استیں من سرا بستگ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ فقال ما احسن هذا، اے وہ بہترین عملے، اے شریں عملے، نیکیں عملے، صالحیں عملے۔ پرچا کہ انسان اگاں مردمان درمیان کہ استیں اصلاح بکنت، یک عظیم عبادتے عزیزان محترم۔ لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ منع کو گوشتی کہ تو اے ناما کہ استیں پر وت واسطہ کہ استیں زرت نہ کنے، اختیار کت نہ کنے، انچو کہ ما پیسرتر عزیزان محترم بیان کتگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ چیزے منع کنت، پدا آئی بدیلہ کہ استیں پیش کن، پدا کہ استیں آئی حل کہ استیں ہما حلہ پیش کن۔ انگا ترا گوشی کہ اے چیز جائز نہیں، ترا پدا گوشی کہ اے چیزا بکن، اے مسئلہ جائز نہیں، ترا گوشی ہمے مسئلہ بکن نوکینا، ہما یک انی کہ استیں من ترا سوج دیاں۔ علیہ افضل الصلاۃ و اتم التسلیم۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم پدا ارشاد فرمائیت کہ آیا تو وتی چکان ناما بگر، تئی چکان نام کہ استیں کئے کئے آں؟ تو آ حضرت ابی شریح رضی اللہ عنہ ارشاد فرمائینی، گوشتے کہ قلت شریح و مسلم و عبداللہ۔ تو حضرت ابو شریح رضی اللہ عنہ ارشاد فرمائینی کہ گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من چکان نام ہمیشاں، اولی شریح، دومی مسلم، سیمی چک نام عبداللہ۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم جست کو کہ فمن اکبرهم؟ آیا اشان تہا مستر کئیں؟ تو حضرت ابی شریح کہ استیں، آئی ارشاد فرمائینت کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، منی مستریں چک نام کہ استیں شریح ہیں۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائینت کہ مروچیگا چہ بعد تئی کنیہ کہ استیں ابو شریح، معنی کہ تو کہ استیں انگا ترا کہ توار پر جان، ترا بوشی شریح پت۔ اور ادا یک فائدہ استیں عزیزان محترم، فائدہ ہمیشی کہ انسان وہدے کہ وتی واسطہ کنیہ اختیار کنت، یا کہ دگہ مردمے پر ای واسطہ کنیہ اختیار کن، ای واسطہ یک نام اختیار کن، تو بہتر و افضل تر ہمیشی کہ آ بچاراں کہ اشی مستریں چک نام کئیں۔ انگہ اشی مستریں چک نام ہر یک نامے بہ بی، تو اشی ہما ناما کہ استیں توار پر بجنا۔ ہنچو کہ مئے پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ استیں کنیہ بیتا علیہ الصلوۃ والسلام ہے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم کنیہ بیتا ابو القاسم صلی اللہ علیہ وسلم۔ پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مسترین مردین چک کہ استیں حضرت قاسم بیتا رضی اللہ عنہ۔ تو پمیشکا پیغمبر صلی اللہ علیہ وسلم کنیہ کہ استیں ابو القاسم بیتا علیہ الصلوۃ والسلام۔ چہ ای آیت و حدیث عزیزان محترم ما کہ استیں ہمیں چیزا سرپد بیتیں کہ انسان اللہ سبحانہ و تعالی کہ استیں نامانی احترامہ بکنت، آئینی اجلال و اکرامہ بکنت، آئینی توہینہ کہ استیں مکنت، اور ہمیں نام کہ استاں اللہ سبحانہ و تعالی، ہمیں صفت کہ استاں رب العالمین، ہمیشاں کہ استیں رب العالمین توار پر بجان دعا بلوٹی۔ انچو کہ ما گوشتگا اے کہ استیں سبب بنت کہ تئی دعا کہ استیں انسان شتر و بہتر و جلدی تر کہ استیں قبول بی۔ و ہمیں وڑا ما ہمیں چیزاں ہم سرپد بیتیں کہ انگا انسانے پر وت واسطہ یا کہ نہ دیکی واسطہ کہ کنیہ لوٹی ایر کن، یک نامے لوٹی ایر کن، تو بہتر ہمیشی کہ آ انسان یا کہ نہ وتی مستریں چکا بچاری، مستریں چک نام کئیں، پدا کہ استیں تئی کنیہ ہما بی۔ تئی مستریں چک نام ہر یکے بی، ترا مردم کہ استیں پدا ہما ناما توار کناں۔ فلانی پت، اگاں عبداللہ بہ بی ابو عبداللہ، محمد بہ بی ابو محمد، مثال کے طور پر سلمان بہ بی ابو سلمان، و ہمے وڑا عزیزان محترم خالی مثال تاں۔ و دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا چہ شرکا چہ محفوظ بکنات و مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔